السلام عليكم. आवाज दर्जी. السلام عليكم. السلام عليكم. كان محدد. السلام عليكم. आवाज दर्जी. بنت قويين هون. منصور سيف. السلام عليكم. وسيكيجي إن شاء الله وسيكيجي. आवाज दरागे. السلام عليكم. وعليكم السلام ورحمة وعليكم الله. السلام ورحمة الله. أستاذ سيسو إن شاء الله. ده نركز فرق ده إن شاء الله دي لا عنده ورزق إن شاء الله خلينا كم برابر ولا سوا إن شاء الله بوشي. إن شاء الله. صورة دي تكليف بيوه إن شاء الله سبحانه بدو بدر دي كوشكم إن شاء الله كذا برابر شنو أرسل بوشي. السلام عليكم. سعيد إن شاء الله أورو. ها من قبل هذا ورسيدو حب الله ستا جملة هو هذا ما يجد هو يا الدم ولا الغرفة. الغرفة. الغرفة من أيوة. الغرفة. أيوة. واي من الحمام. المرحاض. بالكل. إلى المرحاض. بالكل ما شاء الله. اليابان. الفلبين. من الهند. بالكل. إلى الصين. ما شاء الله. بدي يقول تاسو مخكي درس كوي وشبديكي حروف جارة ده تاسو حروف دي جدا كله بلفظ داخل شي بيو كلمة باني نغيلا كسر وركي زير غادي يلد بيها كنا بدي يقول طولو كي جكم ده من الغرفة وغرا من الحمام كم سرج حروف جارة نشترين وغا مرفوع للمرحاض كنا كم سرج حروف جارة اللي كيدلي نغيك إلا أخير تكباني كسر ده نو حروف جارة في عربي كي تاغي حرف طويلكي حرف جر شكله باسم مالي داخل شيء انه اخير كي با كسره وركي اخير بيصور كي كسره وركي هذا سو بيجندو يا دريب نمبر 3 الاخ منصور ده دريب نمبر هو اقرا واكتب ده هو يا قول هو يا اولا من أين فاطمة؟ هي من الهند. الثاني خرج المدرس من الفصل وذهب إلى المدير. بل ذهب التاج. ذهب التاجر. بس الورم خرج حامد. خرج حامد من الغرفة وذهب إلى الحمام. ما شاء الله. لا عندي بنزم. رقم 5. رقم 5.
التاجر إلى الدكان. ما شاء الله. خرج حامد من الغرفة وذهب إلى الحمام. جلاندي. من خرج من الفصل؟ رقم 6. خرج الطالب من المدرسة وذهب إلى السوق. خديجة من الصين وخالد من اليابان. السلام عليكم. ما وازوري؟ ما وازوري؟ استاذ ده الى الصين تشتوي صين ويلكي تشينتا تشين لا تشين عربي تشينتا صين ويلكي فاتما عربي كي كم ده تشيتك شي حرف نشتري كنا دقيق ده بني عربي كي صاد استعمالي صاد وشوي الصين ده تشينتا ويلكي تشين مكتره أكيد تشين ويلكي ده سلورم كده ده ضع في الفراغ فيما يلي حرف جر مناسبا. لا حب الصبور سير ده التكرار كان حب الصبور سير من إلى في على من دام حرف جر أو إلى من حرف جردة إلى حرف جردة من الكتاب على حرف جردة أنا أدري تصلون ولا حروف جردة تولي إلى المكتب. نعم هو الكتاب من الكتاب ها على المكتب. ايه نعم صح. الكتاب على المكتب على حرف جردة ذكيرة يا زين. ذهب حامد إلى الجامعة. طيب أيوة. 4. خرج المدير من المدرسة. مدير تجي ظاهرة زر زير بيش أخيرا ظاهرة. رقم 5 في خرج ذهب محمد على الصين. ذهب محمد على الصين من الصين. ذهب محمد من الصين على ذهب محمد من الصين من الصين إلى اليابان. إلى اليابان. ده خبر غور كينا ويجي كم ده الجزيرة وقت من لقي كنا ذهب محمد من محمد دينا روان شلال شرط إلى يعطي إلى لقي ذهب محمد من الصين إلى اليابان. وشوي كم ده نجوزي وقت من لقي خرج محمد من البيت يا خرج ذهب محمد من الصين إلى اليابان. محمد ذاكر سيدا كلمات طول وايا الأخيرة ماني كذا ندرس ما توه كم ماني شاي ما توه جل ماني نورزي يا وايا محمد ذاكر سيد. الكلمات الجديدة إن شاء الله بسم الله الرحمن الرحيم. الكلمات الجديدة: المدرسة مكتب توي، الفصل صنف توي، الحمام أخيرا كده وايا ضرب وايا أخيرا كده فتحة زمك كسر وايا ضرب وايا. المدرسة مكتب، الفصل صنف، الحمام حمام، مرحاض أستاذ أيني توي مرحاض كم ده أكرمكم الله. مرحاض ده حمام هو ده لامبلو كم زي يغيد حمام ويلكي كنا أو مرحاض ده مرحاض ده مو كم ده دغوا كافيه وتوي وكم ده كجبوس لكن أكرمكم الله. مرحاض غيد ويلكي المطبخ أشپزخانة، الغرفة كوتا، الجامعة بانتون، السوق بازار، اليابان جابان، الصين
چين، الهند، هند، الفلبينو، فلبين، المدير، مدير، ذهب، أولاد، خرج، ووت. ما شاء الله ما شاء الله ممتاز ما شاء الله جزاك الله خير بارك الله فيك ما شاء الله. وسلام وايتي في على من إلى ده حروف جارة دي ده حروف من حروف الجر ده في حرف في كده أو على من إلى من حروف الجر ده حروف جارة وشوي نو تكلف كم كلمة باني ده حروف داخلية في اسم باني ده خبر يادك شيء حروف جارة شيء ده اسم داخلي كنا ده خبرهم غور تكينا ويشي تجي كلا عربي جملة قول لا غير دري شو زوني يوم يابا اسمي يابا فعل يابا حرفي ده عربي جملة كذا ده دري حروف رجولية دري كلمات رجولية اسم فعل حرف اسم فعل حرف اسم فعل حرف ده دينا كم ده عربي جملة جولية كنا إنه ده في على ده حروف جارة ده حروف تي أبي حروف جارة دي حروف جارة ويلكي أو كل ده حروف ده حروف داخلية في اسم معني فكم اسم معني ده حروف تنج داخل شيء لغة اسم جاء مجرور ويلكي غالبا آخره كي كسره ويلكي ما خطاسه إلى السوق من المدرسة. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. في خشي إن شاء الله تبدي حلبة زرت زولتهم إن شاء الله زرت بدا برابر شيء. لو حروف جارو بالي فوق شوي. حروف جارو مو بيجندل. كتاب بس ده حروف جارة شيء تو إذا كده تيرورز كذا ولا ما. خا حروف جارة ده بعربي كي حروف تي كنا حروف ده حروف داخلية باسم باني ده حروف شكلها باسم ماني داخل شيء نوع اسم بيا مجرور معناه آخره كي جكم ده كسرة ويلي كي جزير مو تكتو جزير وايو كنا ده آخره كي بيا اسم ماني داخل شكلها آخره كي أغير زير وركيب آخره كي كسرة لازم هو شوي ده فتاست معلومة كنا اسم ماني داخلي كده حروف جارة ده حروف بعربي كده حروف تدابة حروف جارة قسم لي ده اسم ماني داخلي او دا شكل داخل شو اسم ماني ده اسم له صور كي ده زيرو كي كسر ور كي لكن تاسو مخ كتير شو تاسو ورا ده تو مثال لو تاسو ده خرج الطالب من المدرسة من حرف جر ده كنا المدرسة ده اسم ده في اسم ماني داخل شوي ده من المدرسة وذهب إلى السوق إلى دم حرف جر ده أو سوق تقوم ده اسم ده اسم ما داخل شوي ده اسم مجرور كله وذهب إلى السوق دي ما نبغى شوي لما وزوري لما واز درزي أستاذ مادو هو سرزين درزي يا خدا أستاذ بنديجي كم راجي كده نراجي إن شاء الله واسمعنا جملة أستاذ نراجي بنديجي بوشو طول بوشو كنا سوقني بوشو حروف جارة وباني تاسو حروف جارة بيجندل حروف جارة السلام عليكم أواز درزي عليكم السلام. أستاذ عزيز. وسا دغم درس شروق الدرس الخامس ينزل درس شروق الدرس الخامس نبدأ إن شاء الله الآن الدرس الخامس نبدأ بالدرس الخامس ده محب اللاسب أو منصور محب اللاسب سعيد شو أو ياسر تري ده منصور سيب شو سعيد سيب سوق ده محب اللاسب أو ياسر ده منصور سيب تاس يوب اللي جاوبين وركي يلا محب اللاسب شروطه سعيد محب اللاسب
السلام عليكم أول درزي أورم أستاذة محب الله سبته استاذ سعيد شو بيبلغ كتاب محمد هذا يا ياسر منصور سے جواب ورک منصور جواب ورکا أورم أستاذة منصور جواب ورکا تو سوال کو او منصور کو جواب ورکئی محب الله کو سوال کئی او منصور سے جواب ورکئی منصور سے جواب سيدي ورکئی أستاذ هو يا كتاب محمد هذا يا ياسر منصور سے وہ ہے جواب ورکا هذا مخکې لاړ شئ أين كتاب محمد یاسر سے جواب ورکا یاسر ټول جوابونه ورکا ټول جوابونه یاسر سے تو ورکا ها منصور سے منصور هذا حامد نعم سعيد أين كتاب محمد منصور سے جواب ورکا استاد منصور نیټ ډېر ضعیفه دی دا همدرد به درته ځای او یا صبر شي همدرد سے جواب ورکا همدرد سے جواب ورکا ځه أورم ويا أين كتاب محمد هو على المكتب هناك. أين دفتر عمار هو على المدرسة. هل هو على المكتب المدرسي؟ هو على مكتب هو على المكتب هو على مكتب المدرس. ممتاز ما شاء الله. يا مدرسي. يا قلم من هذا يا علي؟ هذا قلم المدرس. أين حقيبة المدرس؟ هي تحت المكتب. تحت المكتب ما شاء الله ممتاز ما شاء الله دير خو ما شاء الله. أين حقيبة الحقيبة خو بيجني كان حقيبة هذا بس كل كتابه بس تو واي تاسو واي سواي وشوي بكسا بالبلاغه بكسا واي ما شاء الله. مستمارين دي تمارين كندا منصوص ابن الكمزور عبد الصبور سيب او محب الله سيب الذي جواب وركي عبد الصبور سيب تبوس كي محب الله سيب جواب وركي عبد الصبور سيب تبوس كا أجيب عن الأسئلة الآتية. أجيب عن الأسئلة الآتية. أين كتاب محمد؟ محب الله سيب جواب وركوا. كتاب محمد على المكتب. ما شاء الله. أين كتاب عمار؟ كتاب عمار في الغرفة. ممتاز. أين حقيبة المدرس؟ مدرسي. أين حقيبة المدرس؟ حقيبة المدرس تحت المكتب. ممتاز ما شاء الله. ممتاز ما شاء الله ممتاز.
الآن نحن نبدأ رقم 2 دقيقة صفحة رقم 28 صفحة رقم 28 أضيف الكلمة الأولى إلى الثانية أضيف الكلمة الأولى إلى الثانية ده خبر تاسو پښتو کې وامه چې دا اوس موږ بل درس ترالو بل دې ته اضافت ویل کېږي په عربي کې اضافت درس اضافت دی دا ښه اضافت هغې ته ویل کېږي چې مضاف الیه اولنۍ کلمې ته ویل کېږي مضاف او دویمې کلمې ته ویل کېږي مضاف الیه مضاف الیه یعنې دا د اولنۍ کلمې دویمې کلمې ته اضافت شوی دی دې ته په عربي کې مضاف الیه ویل کېږي مضاف الیه ان شاء الله ورو اوس موږ زده کوو نو مضاف الیه مضاف الیه چې کلمه دا مجرور دی دې باندې چې کوم د زیرونه یا زیر یو زیر دې ته مضاف الیه ویل کېږي او دې بلې اولنۍ جملې ته ویل کېږي کلمې ته ویل کېږي مضاف او دې دویمې ته مضاف الیه ویل کېږي دې کې دغه درس تاسو ته نو ګوره کتاب محمد ځان کلمې دي کتاب محمد ځان کلمې دي کتاب ځان کلمه را محمد ځان کلمه اوس چې دا مضاف کی دا کتاب د محمد ته مضاف کی د محمد کتاب په عربي کې کتاب محمد دا رنګ مكتب المدرس دا ځان کلمې څنګه وایي مكتب المدرس ځان نه او چې کله یو ځای کې اضافت وکړي مكتب المدرس والمدرس کې دا کلمه اخر کې سین دی سین لاندې زیر دی کنه دا خبره یاد کړه چې هر مضاف الیه چې کوي مضاف الیه دا غیر لاندې به خامخا زیر وي هر مضاف الیه کلمه چې وي هغه به خامخا زیر وي هر مضاف الیه کلمه چې دا هغه به خامخا سوي زیر وي نو تاسو محمد ذاکر صاحب ته د دې اوس اولنۍ کلمه اضافه وکړه محمد ذاکر صاحب دا هله کېږي چې دا وایو قلم حامد دې اضافه وکړه خا استاذ قلم حامد ما شاء الله قلم حامد قلم مضاف حامد مضاف إليه قلم سجارة مضاف حامد مضاف إليه عربيك مضاف إليه چې دا همیشه مجرور وي په دې باندې تزهيرون راځي یا موشوي دې ته ویل کېږي مضاف إليه في العربي اللغة العربية أول كلمة مضاف تسمى مضاف والكلمة الثانية تسمى مضاف إليه باللغة العربية أنتم احفظوا بارك الله فيكم مضاف إليه وأنتم احفظوا كمان المضاف إليه دائما يكون مجرورا الآن الجملة الثانية مفتاح البيت استعمل هذه الكلمة بارك الله فيك مفتاح البيت بيتي ها مفتاح البيت دا خبرهم یاد کې ګوره دا قلمون چې مخکې استعمال شو قلمون او مفتاح دې مضاف الیه ودا خبر یاد کې چې مضاف چې کله مضاف دې باندې الف لام ناراضي الف لام ورسره ناراضي او دغه چې دی نو دا تنوین به ویلې تنوین او مضاف باندې به تنوین هم ناراضي لکه دا قلم چې تاسو یې دا مضاف دی دې ته ملکی مضاف باندې مضاف باندې تنوین ناراضي تنوین مطلب دو زرونه د پیښونه دا به ناراضي مضاف باندې کنه او دا غرنګ الف لام به هم ناراضي چې کله الف لام راشي الف لام مضاف باندې ناراضي نو مضاف چې کوم ټکی چې مضاف دا به دې باندې الف لام ناراضي به دې باندې تنوین ناراضي ګوره قلم حامد دا چې ټول مضافین قلم حامد یو پیش وای قلم حامد دا غرنګ مفتاح البيت نو څنګه وای مفتاح البيت زیر خوري استاد جی مالي زي خوري زیر دلته ورته خوري کم ټکی باندې البيت باندې او زه چې کله دا مضاف الیه شباب خامخا زیر چې کله یو ټکی مضاف الیه خامخا باغی باندې زیر دا خبره یاد کړئ چې ايما كلمه وجدتها مضافا اليه لازم تكون مجروره اي كلمه وجدتها مضافا اليه تكون مجروره دائما والان بيت عباس الذي مضاف اليه جوړ کا محب الله سب ته جوړ کا
خاء. بيت عباس. الآن بيت عباس. ممتاز ما شاء الله. بيت عباس. بعده دكان التاجر ودينا جول كوس. دينا جول كا محب الله سيد. دكان التاجر. دكان التاجر ما شاء الله. دكان سيشيري. دكان توا يا أستاذة. لا أستاذ ده غير ده كم تكي مضافتك مضاف إليه ده. مضاف ده. دكان مضاف دي، التاجر ده مضاف إليه دي. ممتاز. وسلام دي غرفة علي مدينة المضاف إليه جولكا مضاف إليه. غرفة علي. غرفة علي. ممتاز ما شاء الله. بعده غرفة ده مضاف دي علي. علي سيشيري. علي مضاف إليه دي. ما شاء الله. وسو عبد بيت الصبور سيب. المهندس. ده اقرأ هذه الكلمة. بيت المهندس. بيت المهندس. ممتاز ما شاء الله. بيتوت دي ده مضاف دي، أو المهندس مضاف إليه. ممتاز. الآن أخونا عبد الصبور. الأخ عبد الصبور. دفتر سعيد. دفتر سعيد. أيوة. دفتر سعيد. ما شاء الله. دفتر هذه ماذا تسمى هذه الكلمة بالعربية؟ دفتر مضاف، سعيد مضاف إليه. ممتاز ما شاء الله. الآن وبعده بالصبور بعده اسم الولد. استعمل هذه الكلمة. اسم الولد. اسم الولد. اسم الولد. ممتاز ما شاء الله. مضاف إليه. مضاف إليه دائما تكون مجرور. بعده محمد ذاكر. محمد ذاكر. حاضر أنا أسمعه. محمد ذاكر موجود؟ بعده أنا أقرأ أولا. نعم. اقرأ يا محمد ذاكر. منديل ياسر الذين جولكم مضاف إليه. نعم. منديل ياسر. منديل هو مضاف وياسر هو مضاف إليهم. ونقول هذا المثال منديل ياسر. منديل ياسر. خطأ يا أنت منديل ياسر. ممتاز ما شاء الله. الآن جيت بالحق ما شاء الله. منديل ياسر. منديل مضاف إليه. مضاف إليه ده مضاف شيء. منديل مضاف. هذا قد تكون منديل مضاف. اسمعوا كلمة منديل هذا مضاف قد تكون مجرور وقد تكون مرفوع. هذا ما يهمنا. الذي يهمنا في هذه الجملة هي كلمة ياسر. هي مضاف إليه. ومضاف إليه دائما تكون إيش؟ مجرور. دائما تكون إيش؟ مجرور. بعده محمد ذاكر. بعده كتاب الله. كيف يكون مضاف إليه؟ يقرأ. كتاب الله. ممتاز ما شاء الله. كتاب الله. الله لفظ الجلالة اسم الله هو مجرور. كتاب الله. بعده قميص عمار. مضاف إليه. نعم. قميص عمار. ممتاز ما شاء الله. قميص عمار. بعده بيت الطبيب. قميص عمار. بيت الطبيب. لا بنت. سرير خالد. بنت الطبيب. بنت ده لور تويلكي لور. عربي كده. بنت الطبيب. بنت الطبيب.
ممتاز ما شاء الله. بنت سجلت بعربيك، ماذا تسمى هذه الكلمة؟ لورتا لا مضاف بنت إليها. مضاف دي. هل هي مضاف أو مضاف إليه؟ بنت مضاف دي، الطبيب مضاف إليه دي. ما شاء الله. وبعده صرير خالد. سرير خالد. سرير خالد. سرير ممتاز ما شاء الله. وبعده مفتاح السيارة. مفتاح السيارة. ممتاز ما شاء الله. ممتاز. الآن الأخ محب الله اقرأ واكتب مع ضبط يا واخي. محب الله بتيسر هو يا محب الله. باب المدرسة، حمار الرجل. دقيقة بيت حام. دقيقة يا محب الله. محب الله، لماذا قلت باب المدرسة؟ المدرسة ليش مجرور؟ لماذا جررت مدرستي؟ لأنه مضاف إليه، ومضاف إليه دائما مجرور. ممتاز ما شاء الله. يلا أعد. يلا امشي واصل بارك الله فيك. وايا حمار الرجل. حمار مضاف، الرجل مضاف إليه. نعم. بيت حامد. بيت مضاف، حامد مضاف إليه. ممتاز. سيارة المدير. سيارة مضاف، المدير مضاف إليه. ممتاز. منديل عمار. منديل مضاف، عمار مضاف إليه. ممتاز. اسم الطالب. اسم مضاف، الطالب مضاف إليه. أيوة. بيت الله. بيت مضاف، الاسم جلالة هو مضاف إليه. ممتاز ما شاء الله. في كتاب الله. في حرف الجر، كتاب مضاف، لفظ الجلالة هو مضاف إليه. ممتاز. في كتاب الله. ممتاز. أيوة. من بيت المدرس. من حرف الجر، البيت مضاف، المدرس مضاف إليه. ممتاز. على مكتب المدير. على حرف الجر، مكتب مضاف، المدير مضاف إليه. ممتاز ما شاء الله. الآن أخونا منصور يقرأ. أين بيت؟ اقرأ هذا. أين الأخ منصور؟ أين بيت المدرس؟ هو بعيد. أين بيت أين بيت المدرس؟ ممتاز. جواب. مدرس. مدرس. لماذا مجرور المدرس؟ ليش؟ لماذا جررت المدرس؟ بيت المدرس. المدرس مجرور، لماذا؟ هو بعيد. طيب. مدرس. أجب. البيت مضاف. نعم. المدرس هو مضاف إليه. ممتاز ما شاء الله. المدرس مضاف إليه. ممتاز. القرآن. كتاب الله. كتاب مضاف، الله مضاف إليه. نعم. امشي. الكعبة. الكعبة بيت الله. أخيرا جزء رواية. أظهر الشكل، أظهر التشكيل، أظهر الحرف. بيت الله. نعم. الكعبة بيت الله. نور وايا ما خدلاكش ذا وايا. واصل بارك الله فيك. واصل.
محمد صلى الله عليه وسلم رسول الله. خلاص أي امشي أيوة واصل بارك الله فيك. نعم. خرج المدرس من الغرفة المدير. اقرأ زين، اقرأ صحيح. أنت قرأت خطأ. غرفة قرأتها خطأ. أعد قراءة الجملة هذه بارك الله فيك. أعد. نعم. خرج المدرس من غرفة المدير. ايه من غرفة المدير. أنا قلت لكم بارك الله فيكم غرفة هذه كلمة مضاف ومضاف لا تدخل عليه الألف واللام وكذلك التنوين. مضاف تجي نعم. الف لام داخل يجي تنوين نرازي داس جدوه شيء. خرج المدرس من الغرفة المدير ده خطاشة هو شوي من غرفة المدير. من غرفة المدير. الآن الأخ محب الله اقرأ ابدأ بعده. هذا بيت الأخ محب الله. هذا بيت حامد وذلك بيت خالد. ابن عمار. أين فيه مضاف إليه؟ وين؟ بيت حامد مضاف إليه. بيت خالد مضاف إليه. ممتاز ما شاء الله. واصل. ابن عمار طالب وابن ياسر تاجر. وين فيه المضاف إليه؟ ابن عمار هو مضاف إليه. ممتاز ما شاء الله. وابن ياسر ومضاف. بيت المدرس بعيد وبيت التاجر قريب. بيت المدرس مضاف إليه وبيت التاجر أيضا مضاف إليه. ممتاز ما شاء الله. هذا مفتاح السيارة. أين مفتاح البيت؟ مفتاح السيارة مضاف إليه ومفتاح البيت أيضا مضاف إليه. ممتاز ما شاء الله. من أنت يا ولد؟ أنا ابن عباس. ابن عباس هو مضاف إليه. ما شاء الله. وابن من هو؟ هو ابن خالد. ابن خالد هو مضاف إليه. دقيقة. من أنت يا ولد تسوقي يعني إيه بتشي تسوقي فبحطوكي ده معناه من أنت يا تسوقي بتشي. أنا ابن عباس زرع عباس زينة سيدة. وابن من هو دغر تشاز زيده. وابن من هو دغر تشاز زيده. تجيزك ده تشاز زيده. ده مخي شروشها. أين مسجد رسول الله صلى الله عليه وسلم؟ هو في المدينة المنورة. مسجد رسول الله صلى الله عليه وسلم. مسجد رسول الله هذا مضاف ومضاف إليه. ورسول الله أيضا مضاف للفظ الجلالة ومضاف إليه للمسجد. ما شاء الله. ممتاز ما شاء الله. في المدينة المنورة. بنت حامد في المدرسة وبنت محمد في الجامعة. بنت حامد مضاف إليه. بنت محمد مضاف إليه. اسم المدرس سعيد واسم المهندس خالد. اسم المدرس مضاف إليه. اسم المهندس أيضا مضاف إليه. الآن جزاك الله خير بارك الله فيك. وقف عنده. الآن أخونا عبد الصبور يقرأ بعد هذا. أخونا عبد الصبور. الأخ عبد الصبور موجود معنا؟ نعم. اقرأ يا عم الطالب غني. لا خطأ. عم الطالب غني. لا اقرأ زين. اقرأ صحيحا ما شاء الله. عم الطالب غني. خطأ يا صبور. الأخ عبد الصبور فكر. ايش قلت لكم؟ مضاف إليه. ايش قلت لكم؟ مضاف كيف يكون؟ ومضاف إليه كيف يكون؟ اقرأ صحيحا بارك الله فيك ما شاء الله. هذا زي ما نابل ده بوش ذا بيويا تويا سيويا. عبد الصبور سبويا.
عبد الصبور سيف. نعم، عم الطالب غني. قرا عبد الصبور سيف عم مضاف ته، الطالب مضاف اليه ده كنا نو متى سئلت مضاف اليه دائما يكون مجرورا. الطالب ده مضاف اليه، ده عم مضاف، الطالب مضاف اليه، عم الطالب ايه عم مضاف الطالب اليه غني. غني. أعيد. غني. عم الطالب غني. جاء لاندي نور لا شوايا. أعيد. لاندي. باب المسجد مفتوح وباب المدرسة مغلق. جوايا. أعيد. فكر. باب المسجد مفتوح. أيوة. وباب المدرسة مغلق. ممتاز ما شاء الله. المدرسة تقول المدرسة هنا مضاف إليه. مضاف إليه. نعم. وأنا قلت لكم أولا هذا التنوين والألف واللام لا يجمع مع بعض في كلمة واحدة. شوف المدرسة فيها الألف واللام، تشوفون هذا المدرسة، هذا الألف واللام، وبعده المدرستين. لا تقول المدرسة لا يجمع بين التنوين والألف واللام في كلمة واحدة. يلا أعد بارك الله فيك. بعده خال حامد فقير. ممتاز ما شاء الله. وين فيه مضاف إليه؟ خال حامد مضاف إليه. خال هو مضاف إليه ولا مضاف ولا كيف؟ نعم الأخ بالصبور. خال مضاف أو مضاف إليه؟ خال مضاف. ممتاز ما شاء الله. حامد مضاف إليه. ممتاز ما شاء الله بارك الله فيك ما شاء الله. وبعده سيارة عباس في الشارع. وين مضاف إليه؟ سيارة مضاف، عباس مضاف إليه. ممتاز ما شاء الله ما شاء الله. مضاف إليه دائما يكون إيش؟ مجرور. ممتاز ما شاء الله. الأخ محمد ذاكر موجود معنا؟ الأخ محمد نعم. ذاكر. نعم ما أسمعه. اقرأ رقم 19 و20. اقرأ زين، اقرأ جيد صحيحا. 29. رقم 29. اقرأ هذه الجملة. صبرك أستاذ. 29 كم سيارة عباس في الشارع ده أستاذ. لا لاندي ده بر 18 ده او لاندي بيث 29 نولا سمنا برنده دوا نولا سم نمبر خا نولا سم ابن خا ابن من أين من أنت؟ يا ابن من أنت؟ بعد درس ويا أنا ابن المدرس. أنا ابن المدرس. وين فيه مضاف إليه؟ قل لي وين مضاف إليه؟ ابن هو مضاف وأنت والمدرس هو مضاف إليهم. نعم ممتاز ما شاء الله. هذه الجملة في شوف ابن من هذا كذلك مضاف إليه ابن من، لكن المن هذا ما يأتي عليه كسرة جر، ما يأتي عليه هذا إن شاء الله، هذا تعرفونه فيما بعد إن شاء الله. لماذا ما يأتي عليه الكسرة؟ أنا قلت لكم مضاف إليه دائما يكون مجرور، لكن هنا من مضاف إليه وما جاء عليه الكسرة إن شاء الله، هذا تعرفونه فيما بعد. وأنا في ابن المدرس، ابن مضاف، المدرس مضاف إليه. نعم 20 رقم 20. أين الكلب؟ أعد بارك الله فيك. أين الكلب؟ ممتاز أيوة. هو تحت السيارة. هو تحت السيارة.
تحت السيارة، تحت هذا هذه سمى هذا الظروف دائما تكون مفتوحة، هذه ما تعرفون هذه إن شاء الله، بعدين ستعرفونها إن شاء الله معنا. هو تحت السيارة. تحت السيارة. جزاكم الله خير، بارك الله فيكم. نكتفي بهذا القدر. الآن عندنا وقت الصلاة، أذن في المسجد وأنا سأذهب إلى المسجد وأصلي، ومن غد إن شاء الله نبدأ من هذه الجملة إن شاء الله. جزاكم الله خير، بارك الله فيكم. فهمتم؟ شكرا. نعم. حياكم الله، بارك الله. بكرة إن شاء الله نبدأ من هذه الجملة إن شاء الله. جزاكم الله خير، بارك الله فيكم. نعم. السلام عليكم ورحمة الله. مع السلامة. مع السلامة، في أمان الله كلكم. ما شاء الله، حفظكم الله. منصور اوري، منصور مجیدی اوري. هلو وروره داغه نت ډیر ضعیف دی، نه اوري. نه پیغام دا منصور یو دفعه د ساحل درس بيخي ورکسو، یو ری بيخي ان کنیکټس بيخي اوټ اف میټینګ سو، او نت ډیر ضعیف دی نو منه کار نه دی. هغه دا څورته وایي خاصنو تاسو لپاره وخت غواړم دی. الله په امان، زم لاړم زه. السلام علیکم ورحمة الله وبرکاته. د الله په امان. السلام علیکم.